تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام، إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا، يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. ألا فإن خير الحديث كتاب الله، وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن العظيم: بدأ أعوذ بالله من الشيطان الرجيم، فصل لربك وانحر، إن شأنك هو الأبتر. وقال النبي صلى الله عليه وسلم: من وجد سعة فلا يضحي فلا يقربن مصلانا، أو كما قال النبي صلى الله عليه وسلم: رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي، رب زدني علما، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم، إنك حميد مجيد. اللهم اجعل القرآن عظيم ربي قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم استر عوراتنا وآمن رواتنا، اللهم أحسن عاقبتنا في الأمور كلها، وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. اللهم مغفرتك أوسع من ذنوبنا، ورحمتك أرجى عندنا من أعمالنا. اللهم لا تقتلنا بغضبك، ولا تهلكنا بعذابك، وعافنا
من ملائكة قبل ذلك. اللهم انصر الإسلام والمسلمين في كل مقام، وأذل الشرك والمشركين واليهود والنصارى في كل مقام. رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافر الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. اپنی ملت کو قیاس، اپنی ملت کو قیاس اقوام مغرب پہ نہ کر، خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی صلی اللہ علیہ وسلم، خاص ہے ترکیب میں قوم رسول ہاشمی، ان کی جمعیت کا ہے، ان کی جمعیت کا ہے ملک و نسب پر انحصار، قوت مذہب سے مستحکم ہے جمعیت تیری، دامن دین ہاتھ سے چھوٹا تو جمعیت گئی، دامن دین ہاتھ سے چھوٹا تو جمعیت گئی، اور جمعیت ہوئی رخصت تو ملت بھی گئی، منفعت ایک ہے اس قوم کی نقصان بھی ایک، منفعت ایک ہے اس قوم کی نقصان بھی ایک، ایک ہی سب کا نبی دین بھی ایمان بھی ایک، حرم پاک بھی اللہ بھی قرآن بھی ایک، حرم پاک بھی اللہ بھی قرآن بھی ایک، کیا بڑی بات تھی ہوتے جو مسلمان بھی ایک، پھر کبندی ہیں کئی تو کئی ذاتیں ہیں، کیا زمانے میں پن اپنے کی یہی باتیں ہیں، حمد و ثنا اللہ بزرگ برتر سند ذات وحدت اس حق، بے شمار درود و سلام بر ذات مقدس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، سرش رب جلیل سندس دربار اندر بحثیت بند جامع، یا سند فضل و کرم ست، یا سند یسن ست، تمو ایام اندر پن لحدات اللمحات بسر کرن، یمن ایام متعلق، یمن دہن متعلق پان کور بیان صادق المصدوق پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، بخاری صدر تہ حدیث مبارک، ترمذی صدر تہ، ابن ماجہ صدر تہ، مگر یم الفاظ بیان کرنے سائکر یم چھ ابو داود کتاب الصوم صدر، راوی چھ ابن عباس رضی اللہ عنہما، فرماون فرمو رسول اکرم صلی اللہ علیہ وسلم، ما من ایام العمل الصالح فیہا حب الی اللہ من هذه الایام، معنی گو چھنا کن دوہن ہنز عمل صالح محبوب پسندید ٹوٹ اللہ تعالیٰ
سن دربار یہ عمل صالح محبوب ٹوٹ پسند یمن دہن دہن اندر یمن دہن اندر یمن ونان ایام ذل حجہ یا ونان عشر ذل حجہ یمن دہن دہن اندر یس عمل کرن شیون یہ عمل باقی دہن مز واریہ زیادہ کم ودن تھاون بنسبت یمن دہن دہن اندر بارگاہ خدا وندی اس اندر یم زن گڈنک دہ دو یم رتک بیان آئی کرن یت ونان عشر ذل حجہ یس اسلامی کیلنڈر مطابق بہم رت سون کیلنڈر شروع گسن ماہی محرم سیت اور سان کیلنڈر آخری رت ماہی ذل حجہ یس اس پنن اولادن پز لکچار پیٹھی ورد کرن یت تو جنوری فروری مارچ یاد کرن تد گرزو گوبر میان یاد ماہ محرم ماہ سفر ربیع الاول ربیع الثانی جمادی الاول جمادی الثانی تد کرزو ذی قعدہ تد کرزو ماہ ذل حجہ تد کرزو ماہ رجب تد کرزو ماہ شعبان تد کرزو ماہ رمضان یاد اگر اس ترتیب سان وچھو تیل گو ماہ محرم سفر ربیع الاول ربیع الثانی جمادی الاول جمادی الثانی رجب شعبان رمضان شوال ذی قعدہ ذی الحجہ یمن رتن ہن تعلیم گس پنن بچن دن یہ وراثت یمی اسلامی کیلنڈر آخری رت ماہ ذی الحجہ یمو ایامو مز آج آس چھ گزرن یمن ایامن متعلق کور بیان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہن میانی امتیو یمن مز کرزو زیادہ زیادہ اعمال صالح یمن دہن دہن ہن عمل چھو رب سن بارگاہ اندر محبوب بنسبت باقی رتن ہند دہن ہن اعمال لہذا کرزو یمن دہن اندر کثرت سان اعمال صاحب سب شالاک ذہین تو فدین تمو کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولل جہاد فی سبیل اللہ یمن دہن دہن مز یم اعمال کرن یمن ہک نا مقابل کرت باقی ایامن ہن جہاد فی سبیل اللہ یہ لکٹ کتھا جہاد فی سبیل اللہ اسلام چوٹی ات میں ہک رکویت کا یہ روز برابر الی یوم القیامہ یہ انسانی حقوق ہن ضامن امہ خاطر ہک مسلمان سن دل مز یہ جذبہ نبر کڑت کا کیا ہچنمت جہاد متعلق اسلامی جہاد متعلق جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہاں فرموک من ماتا یس گزرو تہ مز مے مز تہ مز گام مز قصب مز عرب مز عجب مز من ماتا یس گزرو ولم یگزو نشن جہاد کورمت ولم یحدث به نفسه نوسوس دل شوخ بگوسوس جہاد کرن کرن مارون بگوسوس جہاد فی سبیل اللہ کرن وول بنن نہ کرن امی خاطر پریکٹیکلی نوسوس دل اندر خواہش مات علی شعبت من نفاق مرید عبدالرحمن آسس ناو عبدالقدوس آسس ناو عبدالوہاب آسس ناو مگر پگہ یل مری یمس نے جہاد شوق آس یم جہاد کورمت آس مری پگہ اد چھس عبدالرحمن تو عبدالقدوس ناو مگر منافق مری پگہ نفاق کے اک شعب مز مری پگہ کہ ہیکن پور مسلمان گزرت اس نے جہاد کرن وول آس جہاد خواہش تھاون وول آس شوق تھاون وول آس ذوق تھاون وول آس چون تو مین چھن کتھے عشر مبشرہن اندر تہ خلفاء راشدین اندر تہ فاروق اعظم رضی اللہ تعالیٰ سو دعا کر دعا کیا اس منگن یت سو دعا اس منگن جنت یت سو دعا اس منگن جہنم نش نجات یت سو دعا اس منگن اسلام چ سربلندی خاطر تہ اس پنہ خاطر دعا منگن اللہم ارزقنی شہادت فی سبیل پروردگار مے فاروق اعظم دیزی موت مگر دیزم شہادت موت
کس موت شہادت موت مگر اخ عنایت کرزم بگس شہادت کی موت ست مشرب گسن مگر وفی بلد رسولک مگر شہر گسن چونس تمینس دل کس قرار چشمن ہند شہجار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گس بہ مر مگر گھ مر جہاد کرن کر شہید گھ گھن چانے وتہ اندر مگر شہر گھن آسن نبرم نہ یمن نہ شام نہ مصر نہ عراق نہ کویت شہر گھ آسن مدینۃ الرسول صلی اللہ علیہ وسلم صاحب سب دپان اس گئے حیران اس دو پروردگارن دس خلافت پروردگارن دت حکومت یہ بنو امنک شہر یہاں اب جہاد کی شاید ضرورت آنے ہی پڑے گی یہاں اب لڑنے کی ضرورت آنے ہی پڑے گی فاروق اعظم ایک طرف شہادت کی تما جتلاتا ہے اور دوسری طرف یہ دعا مانگتا ہے پروردگار مدیز رسول اکرم صلی اللہ علیہ وسلم سند شہر اندر شہادت موت یہ کیسے ممکن ہے مگر اللہ الغیوب چھ پروردگار اس کتے اس پتہ یہ پرنائی فجر نماز یا اسے پرنا سورہ یوسف اس امس ٹوٹ فجر نماز مز اکثر پڑھ ساری سورہ ہکو پڑھ سارنی سورن گھ تلاوت کر مگر امس سورہ یوسف ٹوٹ یہ اکثر پڑھ نماز فجرس اندر امام آسن کن سورہ یوسف اس کتے اس پتہ شخص یہ صف چیرن چیرن یہ کر سدہن زخمی پت پھک نیز جسم مبارکس فاروق اعظمس رضی اللہ تعالی عنہس اور عبدالرحمن ابن اوفس پہ نماز پرناون اس پت کنوس اور شہادت موت دی مدینہ منورہ سندر فاروق اعظمس ذات ذوالجلال حضرت اللہ جل شانہ صحاب سب یل بوزی من دہن دہن اندر چھ عمل صالح سٹھا محبوب ولل جہاد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا ولل جہاد فی سبیل اللہ جہاد فی سبیل اللہ تشنہ باقی دہن من تیسا محبوب عمل یہ من دہن دہن مز عمل صالح محبوب بارگاہ الہی اسندر فرموخ ولل جہاد فی سبیل اللہ من دہن دہن مز یس عمل محبوب تتھ ہن باقی دہن دہن ہن یا باقی ایامن ہن جہاد فی سبیل اللہ تی مقابل اللہ اکبر اللہ اکبر صرف فرموخ الا رجل خرج فی سبیل اللہ مگر واتن من دہن دہن ہن عمل تے تمس خوش بختس تمس خوش قسمتس تمس مقدر والس تمس اعلی تقدیر تھاون والس کمس حس الا رجل خرج فی سبیل اللہ صرف نہ تمس یزدعو یسدعو فی سبیل اللہ یسدعو فی سبیل اللہ بنفسه وماله پنن زوہت پنن مال ہت پنن نوکری ہت پنن ڈگری ہت پنن وراثت ہت پنن علم ہت پنن مہارت ہت پنن نفس تی کرن پیش ربس پنن مہارت پنن وراثت تی کرن پیش ربس فلم یر من ذالک بشی مگر واپس آون گر گازی بن واپس آون گر نونن زوی گر نونن مالی گر وراثت کرن قربان فی سبیل اللہ مال تی کرن قربان فی سبیل اللہ زو تی کرن قربان فی سبیل اللہ امس نہ ہے کی وات ہے یارو ام سن عمل واتن عشرہ ذی الحج عمل صالح یہ شو مقدر ول یہ شو خوش قسمت یہ شو اجر و ثواب حاصل کرن وول در دربار حضرت اللہ ون اگر نسہ میول سہ کیا گھس کر تیل یل دہ دہ داخل گھن تیل گھ سکول مسند احمد پانچ سات ثور ہت تو شی تجی حدیث مبارک ابن عمر فرماون رضی اللہ عنہما فرماون ان دہن دہن متعلق کر اس تعلیم یل دہ دہ آن داخل گھن یل قدہک ثندر اختتام گھن ذیل حجک ثندر نیران مین امتی کیا گھن کرو فن منت تحلیل و تقبیر و تحمید مین امتی گھن دہن دہن مز کثرت سان پار کیا گھس پار لا الہ الا اللہ اللہ اکبر الحمد للہ
بظاہر چھ لکٹ آمد بظاہر چھ ہلک زبان پہ مگر کن سات چھ رب گھن مہربان سہ لکچ عمل تیت اجر دن یت نم بج عمل تن سات ملان کن سات لکچ عمل تٹھا اجر دن ذات ذل جلال حضرت اللہ مثلاً یہ مسند احمد گواہ مسند النساء حدیث ام ہانی بنت ابی طالب ام ہانی رضی اللہ عنہا سن حدیث یس پتر بین گئی جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم امس سٹھا محبت اس کرن جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم یہ گئی ابو طالب سنز کور پتر بین وار جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم امی ان فتح مکہ پت ایمان امس اس سٹھا پیار کرن جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم یہ کرن بیان دپن مر بی ذات یوم رسول اللہ صلی اللہ علیہ وسلم گزرے مے کن اک دو میون پتر بوئے محمد صلی اللہ علیہ وسلم رسول برحق صلی اللہ علیہ وسلم مے کور عرض فقلت یا رسول اللہ مے کور عرض اے رب سند رسول صلی اللہ علیہ وسلم انی قد کبرت وضعفت اگیس بڑ بے گیس کمزور بیان روایتن اندر و بدن تو بے گیس موٹ پھکھتم جسمس سٹھا وزنی گوم پن جسم بیشس بڑ بیشس کمزور تھوت چھس نہ ہکن ویت پکت چھس نہ ہکن فمرنی بعمل اعمله وانا جالسۃ من تم تس کا ویز پتس کا عمل پتھر بیت یوس ہکا کمویت یا رسول اللہ زیادہ گسم نہ دور دو پین کار مرد تاون یاد کور تاون یاد ماج تاون یاد مین پھٹ طالب علم تم تاون یاد بزرگ تاون یاد امہانی تو بڑا حض گیس کمزور حض گیس پھوک حض کھتم چھس نہ ہکن تھود وتھت تیت وظفہ ون تیس عملہ ون پتھر بیت ہک کمت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرموز بھائی ون سبح اللہ مئات تسبیحت گبرا ہے میری بین میان شفیقا بن نسخہ نسخہ کیا ہت لٹ پڑھن پتھر بیت سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ثواب کیا دی فانها تعدل لك مئات رقبت نام اعمال سے کی ثواب زنت کریت اولاد اسماعیل اندر ہت گردن آزاد ہاتھ گردن کرت زن آزاد اولاد اسماعیل اندر یل پتھر بیت پڑک سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہت لٹ وحمد اللہ مئات تعمیدت ہت لٹ پڑز الحمد للہ فانہ تعدل لک مئات فرس یل الحمد للہ ہت لٹ پڑک پتھر بیت دت چشی صاحب نام اعمال اس لکھنی ون زن دت ہاتھ گڑ فی سبیل اللہ اللہ اکبر اسلامچ فصاحت اسلامچ بلاغت اسلامچ آسائش اسلامک حنیفی دین آسن فرمو گیمہ تلڈ پڑ الحمدللہ ثواب لکھس نامے اعمال زن کڑن ہاتھ گڑ فی سبیل اللہ پیش وکبر اللہ مئات تکبیرت فانہا تعدل لک اے امہانی ہت لڑ پڑ زی اللہ اکبر اللہ اکبر ثوابی نام اعمالس لکھن زن کرت فی سبیل اللہ ہت اونڈ پیش یمن گردن مز اس نشان تراؤن آمت یم ہت وئی اونٹ گئی فی سبیل اللہ یا سا پڑ زی وزفہ ونین مائی ذل ہجی گوڑنک دو دو آئسن تیل چھ روایتن اندر آمد یل ابن عمر رضی اللہ عنہما یل ابو حریرہ رضی اللہ تعالی عنہما یمن دہن دہن اندر بازر تیس پکن یمن اسن کوئن لمحہ کرن زائے یمن اسا سن رسد انن باجان انن لدر انن چائے انن تمل انن جو انن اوٹ انن پنی آیال خطر یمن اس دکاندار اس نش پیون گسن مگر یم یل بازر اس پکن یم اس یمن دہن دہن منز کردار ہاون یم اس دہونی دو
دون بڑن اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر جمعہ تو ایم پڑھو تو ایتھو یادیو اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد زجگ برابر دہن دہن بلکہ ایام تشریقن تام بلکہ برابر برابر تروز الحجہ کس دیگر نماز تام آفتاب لوسنس تام برابر یم کلمات ورد زبان تھوت اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد مگر یوم عرفہ پہ یوم عرفہ پہ تروہ میں ذی الحجہ کس دگرستان اس مسجدن اندر اجتماعی طور سلام پھرن پت تکبیرات ایون بلند کرنا مسلمانوں اچھو نو دلیل اچھو نو صحیح احادیث اس دلیل انفرادی طور ازو سلام پھرت پڑن اجتماعی طور ازو نو پڑن یوم عرفہ پہ تروہ ذی الحجہ استام غروب آفتاب استام انفرادی طور پڑن اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر وللہ الحمد مگر اگر نون دون روز ہچو تل تھو نو ذی الحجہ دو روز کیا فرمو صحیح مسلم کے حوال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صوم یوم عرفہ احتسب علی اللہ ان یکفر السنۃ التی والتی بعدہا مے امید یل مین امت یل تھو نو ذی الحجہ دو رود یوم عرفہ دو رود اش امید امہ روز کی برکت کر پتم وریک تو برٹم وریک اکہ دول کے دون ورین ہن سگیرہ گناہ معاف ذات ذوالجلال حضرت اللہ اخوری برٹ اخوری پت یم تہ سگیرہ گناہ سن گمت چت مے بشر آسن کن یل ماہ ذی الحجہ نو تاریخ لبو ام دو تھو اس رود یت ونان عرفک دہ ام دہ یل رود تھو ام رود کی برکت کر دون ورین ہند گنہن معاف پروردگار گھک نا ازیت جماعتس مہربان گھک نا ونان والس مہربان گھک نا بوزن والن مہربان گھک نا سانن والدین مہربان کرک نا اس ژتجی ہن شیٹھن ورین ہند گناز معاف کرک نا سان نابن پرد پوشی یم دانست گمت تم گناہ تہ کرک معاف یم نادانست گمت تم گناہ تہ کرک معاف یم کبائر گناہ گمت تم تہ کرک معاف یم صغائر گناہ گمت تم تہ کرک معاف کرک نا از یمن دہن دہن عمل صالح کرن سۭتۍ کشیر ہنز نائی تہ تارا تا کرک نا عالم اسلام چہ نائی تارا تا آمین یا رب العالمین کیازِ اس پریشانی پہ پریشانی اترس اخ پریشانی ون تج دپن ہے ون سا دمو ستوہم ڈسیجن کت حس آرٹیکل 35 پروردگار اچھ یور طاقت تھان مگر طاقتور چھکھ نا یہ مکرو فریب ناکام ہائک نا کشیر آزادی ہند بہار ہائک نا عالم اسلام امن و شانتی ہند بہار ارے بھائی یہ خصوصیت صرف کشمیر کو حاصل نہیں ہے دنیا کی تاریخ کا مطالعہ کیجیے ہم لوگ اپنی تاریخ سے بے بہرا نظر آ رہے ہیں یت دنیا اندر واٹر باڈیز یت دنیا اندر فارسٹ ایریاز یت دنیا اندر جنگلات سرمائش یت دنیا اندر واٹر باڈیز تچ خصوصی طور تمام ملکن اندر یہ سٹیٹس دن آمت یہ یونیک تشخص دن آمت یہ ایریا گھن اوور پاپولیٹڈ بن یت دنیا اندر فارسٹ ایریاز واٹر باڈیز تم تمام ایریا خصوصی طور اخ آئیڈینٹی دن آمت اخ تشخص دن آمت تم ایریا اندر یچن سسٹم ات گھن اوور پاپولیٹڈ بس یہی خصوصیت کشمیر کو دی گئی ہے مہاراجا ہری سنگھ کے دور سے 1948 سے یہ تشخص ہمیں بحال ہے اور یہ تشخص بحال رکھیں گے ہم اس کے لیے ہم متحد تھے متحد ہے اور متحد رہیں گے ہندوستان
کو ہم یہ باور کرنا چاہتے ہیں، اگر اس چیز کے ساتھ کھلواڑ کرنے کی مضمون کوشش کی گئی تو ایسا سیلاب آنے والا ہے جو سیلاب روکنا آپ کے بس کی بات نہیں ہوگی۔ یہ ہماری تشخص کا معاملہ ہے، ہماری شناخت کا معاملہ ہے۔ یہاں پہ حنفی شافعی مالکی حنبلی کا کوئی مسئلہ نہیں ہے۔ اس لیے پنچھ ہو، راجوری ہو، جموں ہو، لداخ ہو، کشمیر ہو، اس کے لیے سب کو آگے آنے کی ضرورت ہے، اس کے لیے سب کو اکٹھا ہونے کی ضرورت ہے۔ یہ تو اس قربان سے کرو، لیکن یہ ہماری تشخص کا معاملہ ہے۔ قربانی ہم کریں گے انشاءاللہ، قربانی سے ہمیں کوئی روکنے والا، قربانی کرو اس یوم عرفہ دو روز دتھاؤ، یم روز تھونی غور حاجس، یم روز تھونی حاج صبس، یہ اسلام اس عرفات من تمس روز تھون، یہ کمس تھون، یہ تھون غور حاجس، کیا غور حاج سند خاطر یہ حکم کورمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اس حاج صب قربانی تک ونان حدی، اس غور حاجی قربانی کر تک ونان ازہیہ، ازہیہ اس بہ قربانی کر ات ون ازہیہ، اس حاج صب قربانی کر تک ونان حدی، یمس مول موج حجس گومت، یمس بین بوئے حجس گومت، یا سرسی جماعت سوات میں پروردگار امین یا رب العالمین۔ اک سوال اک اہم سہ گو یہ کہ اس مول موج حجس اس تیز گر کرن قربانی، تم سن قربانی حج کا حصہ، اک تم سن قربانی کرنے ست وت عیال قربانی نخ، عیال الگ جانور کرن، حاج صب کر پن قربانی، مگر اس عیال پت کن دہن بچن ہن ترون تم الگ قربانی کر، یہ قربانی کیا یس حاج صبس یس غور حاجس کر، یہ قربانی کیا؟ سنن ترمذی ابواب الاداہ ابن عمر رضی اللہ عنہما شراوی ان رجلا سأل ابن عمر عن الادہیہ، سوال کر ابن عمر رضی اللہ عنہما ایک سائل کت متعلق قربانی متعلق، واجبت ہی گوبر مین تھون یاد فرمونس قربانی شاز واجب، ذ تمش یہ ایمان ذ تمش یہ منہج قربانی سنت مؤقدہ، سنت مؤقدہ سائل پرسن اہی واجبات یہ واجب یہ قربانی، سوال سے جواب دیو ابن عمر رضی اللہ عنہما ام سد گسو تہ سنت عظمت اجاگر، فرمون زہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون، حتا پرسن والا عشا فرض عشا سنت عشا نفل، بس یور دون جواب زہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون، قربانی کر جناب محمد رسول اللہ، قربانی کر مسلمانوں، اس وچ قربانی کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تج کتہ اس یہ مینٹلٹی، تج کتہ اس یہ ذہنیت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن عمل وچھن پتہ ونین صحابہ اشاز فرض اشاز واجب اشاز سنت، تم اس وچھن عمل کرن جناب نبی برحق، تم اس پت کن عمل، تج اس نی مینٹلٹی، من چھ یہ واجب، من چھ یہ فرض، من چھ یہ سنت، یہ چھ چت مے ذہنیت ڈیولپ کرن آمس، کیازی اس چھ دین دینس من سست، اش دینس من کاہل، اش دین اپناونس من کمزور تو نوتروال، ام دوہرو بی اواجبتن ہی ہے قربانی شاز واجب، ابن عمر رضی اللہ عنہما فرمونس اتعقیلو، عقل چھئی عقل چھئی دماغ چھئی دماغ چھئی، بسی اور دیون جواب زہر رسول اللہ صلی اللہ علیہ وسلم والمسلمون، کر قربانی جناب نبی برعکس، کر قربانی مسلمان، یمس اللہ تعالیٰ ہن طاقت دیت سو کرن قربانی، سو کرن اس نے طاقت آست کر قربانی، تم سے آون من وجد ساتن فلم یدہی فلا یقربن مسلانا، یمس طاقت تاجرس زمیندارس دکاندارس عیال با
بارس یمس طاقت دیتمت پروردگارن پروردگار ساری کرخ پنی ڈیر سیر امین یا رب العالمین یمس طاقت دیتمت ربن سو کیا کر کام سو کرزو قربانی اگر نہ طاقت آست طاقت کیا گوس ون برو کر اگر نہ طاقت آست قربانی کرو پیغمبر سوسنم چھ تنبیہ کر فلا یقربن مسلانا تیل کیا کرنی تیل یزن نزدیک سانی نماز پڑھنے کی جائے یعنی عیدگاہ مز یزن اس نماز پڑھنے یل طاقت چھ ربن دیتمت پت کرس تو قربانی فی سبیل اللہ فی سبیل اللہ مگر یل چوئی قربان جانور ہے نگا چک قربان جانور ان نگا چک فرماون حضرت علی رضی اللہ تعالی ابو داؤد کے حوال فرماون امرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان نستشرف العین والاذنین دپن حکم کر جناب نبی برحق فرموک یم توی قربان جانور اسو ہیون اس کر حکم نبی اکرم صلی اللہ علیہ وسلم ان نستشرف گو وار جو وشن قربان جانور اس اخ اش بے کان اخ اش بے کان اگر معمولی نشان اس کنس معمولی یت پٹ از بکر ول تراون یت پٹ از فلن ڈپارٹمنٹ تراون یمن نشان اگر یتھو زود اس لابا صفی مگر اگر کان اس چٹنا مت یا اس دور باسن امس اس چ کان چن یوت جانور لگن کی یوت جانور لگن کی اگر اوس نکس یوت جانور لگن کی اگر لونگوس اگر کونوس اگر لاگروس اگر بیماروس یوت جانور لگن قربان کیا جو قران مجیدن قربایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون رب شود اپن تو تام وتین نیکی ہندس اعلی درجس تو تام کرین نیکی عطا پروردگار یو تام تو چیز آسے کرن فی سبیل اللہ پیش یتن گاو آسے ہوشمز گیر چوٹ گئی کوالت راہی خدا چوٹ گئی کوالت راہی خدا یتن کاٹ آسے سجیو کاٹو من شیٹھو کاٹو من کمزور دپک یوہی کاٹ دم یوہی گوب دم یوہی چھاول دم یوہی دان دم یا سے کمزور نہ چاک چوبن یم ز جانور پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم قربان کر تم ہنگ دار تم چاک چوبن تم پھب تم چرب تم انتہائی زیادہ خوشکیل تم انتہائی زیادہ خوشکیل داند کٹ یہ سوچ رومت بال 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 پسند بال اسلام پسند کورمت بال داند استن بال کٹ استن ام سنز قربانی جائز بلکہ اسلام یہ پسند کورمت یل ون ہن گھن بال کن گھ صحیح آن زنگ گھ صحیح آ صحیح جسمس پہ گھس نا زخم آج دار جانور کر زن قربان یمس ہنگ آس پھٹمت پتہ آس دور باسن امس ہنگس نپس اخ ہنگ زوٹ بیا ہنگ چھٹ بیا گو یمس کئی آس درمت ہنگن پتہ تم کئی امس اچھن تام واتمت ام سنز اچھ بچاؤ خاطر تم کئی ہن ژٹن آمس ات اجازت باقی گو اگر ام سند ہنگ اس نسب کھت زیادہ نقصس اندر یتھس جانور سند یتھس جانور سن قربانی چھن اسلام پسند کرن کی ون یل ژ ہن گھ روایت جابر رضی اللہ تعالی عنہ صحیح مسلم کے ہوا لا تذبحوا الا مسن کر زو نہ ذبح مگر ز دند وز جوس وٹ تل جوس تھوڑ یہ پریت کنس کان زانن وول استن کان مین پٹھ ان جان استن یل ژ امس چاروائس یم وٹ تلک تھوڑ امس آسن ز دند بن کن یم آسن ہمو چھر دندو نش الگ یم ین دور بوز نت ونک دپک نہ باپر ون یہ دور باپر ون باپر کنن وال ون پان گھی نی پیش پکن جسم پہ پان گھک نا وچن خاطر تیار نہ یل ثہ وچن گھ لات
تذبحوا کرزو نہ ذبح الا مسن مگر وزہن دودند شا الا ان یعصر علیکم فتذبحوا جزءت من الدان ون چھ سوال گوکھ دہن دہن چھاڑنی عیدگاہ گوکھ چھاڑنی اشش پور جنگلات منڈی لال چوک یا بیز جائے یا گامن گوکھ پھیرنی بنو نہ بسیار کوشش کرنا پتہ نو ذی الحجہ تام بنو نہ دیم ذی الحجہ نے ہوت پرد تراون اکس انسانس اور یمس باسیو ون چھن میں جانور بن بسیار کوشش کرنا پتہ اگر نچے مطلوب جانور میول پتہ اگر شریو تی کاٹ تی میلے مگر گڑائی نہ ہے گبرا ہے یاد اس تھوئی زی پتہ اگر بسیار کوشش پتہ ذی الحجہ تام میول نہ چشی خیال پنی جائے بہک نہ ون شاید یوت ہیو مطلوب جانور لبت کی اگر ام سات شریو تی جانور آسی ام سوز قربانی شی ام سات جائز یل عذر پیش یی نتہ اگر یتھے پوٹ انت سے دبت یشو باسن وار شوند کشیر باسیو پرت کان چیز ہمیشہ باسیو نا یشو باسن تیل بوز حدیث مبارک صحیح بخاری کتاب الادحیہ برا بن عادب رضی اللہ تعالی عنہ کرن بیان زہا خال اللی یکال لہو ابو بردہ دبن مین باسی مین ماسی یمس ماننو اس ابو بردہ امی کر قربانی قبل الصلاۃ نماز پرن بروٹ یت پٹ اسو سو گام کین ونمت بروٹ یت نو تای حتا گچھو گامس مز نوز جمعہ جائز نوز ایز نماز جائز اسو اس مولوی سب ونمت تریزو نماز بروٹھی کرن قربان تا کھال ہو جو انن پیر سبز گارت کھال ہو جو انن پیر سبز اوہ اس گام کرن سلے قربان پتا اس قربان بستنی ون پیر سبز گارت پیر سبز گارت نا فرموخ مین ماسی کر قربانی نماز بروٹ پیغمبر صلی اللہ علیہ وسلم اسلج پتا فقال لہو رسول اللہ صلی اللہ علیہ وسلم شاعتو کا شاعتو لہمن قربانی ہن جانور مورت مگر امی چاوجو ہن مال شو ماس چاوجو ہن مال شو ماس یعنی یہ شن قربانی نکھ وسن واجی ایمون یلیم یہ بوز یہ ما شو میون فتوہ شو فتوہ دیوان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایم قربانی کرن والی یلی بوز فقال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان عندی داجنن جدعتا من المازی وانچو میں شرط چاول بچا گیری چاہ جو ایس شرط چاول بچا گیری قال ازبہا کارسا گبرا یو ہائی بھائی کیزی چاسی نیونک تام پتا ونچو شرط ہوئی گیری ازبہا کرن سزا بے ولن تسلوحا لگائیری مگر سوید فرموس یہ شن صحیح چبگور بیکنوس چاوی عذر پیش چاسی نی پتا نماز برو چھن قربانی جائز ونچو چا شرط ہوئی گیری ون کار تو یہ شرط تو یہ زبے مگر ولن تسلوحا لگائیر مگر چبگور چھنی بیکن سے جائز ام پت فرمو من دبہ قبل الصلاة فا انما یزبہ لنفس یم نماز بروٹ زبے کر تم کر پن پان خطر ما زبے قربانی کرن زبے کی ومن دبہ بعد الصلاة فقد تم نسکو او اثاب سنت المسلمی یم نماز پت کر قربانی سوئی چھو قربانی کرن سوئی وات مسلمانن ہندس طریقس مسلمانن ہندس طریقس کس چھ کاری یہ چھو سوال کس آز کرو مولوی صاحب نیچو تی زینن مولوی صاحب نوش تی زینن مولوی صاحب کور تی زینن اس کس آز کرو اگر چول چھا کوئی اگر چول چھا کوئی اب چھو کور زینن اد چھو نیچو زینن اد چھو مول تی زینن اگر دہ باش اکسی چول اس مز روزن یہ ہندی خطر چھا اکوار بانی یہ ہندی خطر چھا قربانی چھ دہونی بچن کفایت کرن وہونی بچن کفایت کرن اگر نیچو چھ الگ امس چھ چول الگ کوڑ چھ الگ امس چھ چول الگ تیل چھ الگ الگ قربانی نتہ اگر چول چھ کنی چول چھ فیملی چھ کنی تیل استن کوڑ تی زینن نیچو تی زینن یہندی خاطر چھ اکھ قربانی دلیل سنن ترمذی کتاب الاداہی عطا بن یسار رحمت اللہ علیہ کرن بیان میں پرس
ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ کیف کانت الزہایا فیکم علی اہد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ متارت فکر میونت کیا اس طریق قربانی ہن در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یور چھس دیون صحابی جواب رضی اللہ عنہ کان الرجل فی عہد النبی صلی اللہ علیہ وسلم یزہی بالشات عنہ وعن اہل بیتہ قرنوس در وقت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اک صاحب اک چھاوج قربان پنی طرف پنی عیال کی طرف بیاکھ کنسپٹ اس بہ کلیئر یژھان کرن بیاکھ انٹینشن اس بہ کلیئر یژھان کرن بیاکھ کنفیوژن اس بہ کلیئر یژھان کرن اکہ وری مال سن بدل بیہ وری ماجہ ہن بدل بیہ وری کوڑی ہن بدل بیہ وری نچی سن بدل جہالت کہن دلیل نہ گھر کس خاندار سن بدل پرت وری یہ کوڑی ہن بدل ماجہ ہند بدل نچی سن بدل یہ نشہ ہند بدل یہ لکٹن ہند بدل یہ بڑن ہند بدل یہ زندن ہند بدل یہ مردن ہند بدل لفظ تھو یاد یہ زندن ہند بدل یہ مردن ہند بدل ضروری مردن ہند طرف قربانی کریں ضروری مردن ہند طرف قربانی کریں ون اس دپن کرو تیل مردن ہند طرف قربانی کرن والس الگ جانور انن سہ جانور الگ ذبح کر تمیک میگزمم ماز فکراہن مز تقسیم بوڑ جانور یہ تھو ام مز زندن ہند تر حص مردن ہند چور حص جہالت کن جائے نا دلیل کن جائے نا دلیل بوڑ جانور اک حص تھو عقیق بدل کور رودمت عقیق کرن نچس رودمت عقیق کرن عقیق والو امے دو نخ کہن دلیل یم جواز تی دیون تم تی دپن یم جواز دیون تم تی دپن دپن راجہ شن کی صحیح شن کی صحیح چھو عقیق خاطر الگ جانور ز گوبرس بدل اخ کوڑے بدل اگر ونی گوبرس بدل تی غریب آسن کن اکوئی کرو یت کر دون ہنز کفایت مگر یہ ہیکو نو قربان جانورس مز اخ حص عقیقس بدل تھوت کیا مردن ہند بدل تو یہ اخ زندن ہند بدل تو یہ اخ اگر پہ دم تر مشن ہر جی کان مگر تب بوزو جواب فرمو اخ اس کرن پن طرف بی پن عیال کی طرف فیا کلون ویوت امون قربان ماز باگراو حض ہیکو باگرویت کتہن باگراو اگر دہ کلو آس وہ کلو آس الاقرب فالاقرب یور کر زر گھر مقرر دچن زر تر گھر کھوڑ زر تر گھر پتن بروٹ کن زر تر گھر یم قریب آسن بی قریب رشتہ دار بی مسکین اخ حص مسکین اخ حص سن سوزو ران مسکین سوزو ڈمبین انا للہ و انا الیہ غلط سن سوزو ران فقیر سوزو ڈمبین یہ گو نا حصہ کار ہمسایا سوزو ڈمبن پھولا رشتہ دار سوزو کلو نہ برابر کرزو حص یوت پھول سوزو ہمسایس تیتھے پھول مسکینس تیتھے پھول رشتہ دارس کوشر پچھ ونا یہ حچ گنڈ سوین تازہ حج کرب تاز خبر امس کیا بنی امس تاریو فکر دبس میں چھ برابر حص کرن گنڈ سن چھا یہاں بھی کا سن چھا امس تیتھے پھول یوت مسکینس فل یوت ہمسایس فل یوت رشتہ دارس فل نا انصافی میں ہیو کام مار کس کس روز قربان جانورس نش اگر نا پان خاش گوڑ گوس پان کرن خاش ون اگر خاش کرن وول تن ہن کور کڑی ہن باپر دو نبر نوش کڑی ہن باپر دو نبر موج کڑی ہن باپر دو نبر یاد پائی ہن خلیل الرحمن اللہ نبینا علیہ السلام وسلام یل تم شاخ اس لجمس ذبیح اللہ اسماعیل علی نبینا علیہ السلام وسلامس یہ یاد پاون یل تم پتھر
آسی پومت اسماعیل علیہ نبینا علیہ السلام تو پتا چھن شاخ چلومس پتا چھن پڑمت انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من ہے کھوچ قربانی مسا کرو ژور ہاتھ بجائے دی شاد دپس مار تہ پانے بگراؤ تہ پانے شاد بجائے دی زو ساس مگر اس روح قربانی ہن سو کرو چے قربانی ہن دفن تکر دارالعلوم والو تہ دفن کرنچ کوشش جواد ہسا ہے وکالتن تہ ہکو کرت مگر افضل پنت ون زانمچ ون چھ زانمچ کبس لتھی دوا دارالعلوم وال اخبارس کڑن زکدا پیٹھی اجتماعی قربانی کرنے کا اہتمام اگر بڑے جانور میں شریک ہونا چاہتے ہو تو 3000 روپیہ مختص کیجئے اگر چھوٹے جانور میں شریک ہونا چاہتے ہو تو 7000 روپیہ ہمارے بینک اکاؤنٹ میں جمع کیجئے دارالعلوم والو تہن دارالعلوم تہ چلوئن پروردگار چلوئنو دارالعلوم یل خدمت چھو کرن مگر قربانی ہند روح مت کرتو دفع یہ پنت پنت قربان جانور ذبح کرن محمد رسول اللہ پانی ال تھک اونٹن ذبح کرن پت فرمو حضرت علیس ون ہا تھوک محمد رسول اللہ ون ہا گئی دست مبارکن کمزوری جناب نبی برحق علی صاحب ون کر یم باقی قربان پنت کرو قربان اگر طاقت چھو اکھ مگر کمی سو طاقت اس کنسپٹ یس کنفیوژن دپن ہے اس صاحب نصاب تمسی پہ قربانی براہ کرم کرزو سمجھنے کی کوشش کسی کے مخالفت کرنے کے ہم قائل نہیں ہے البتہ حق کہنے پہ اگر کسی کو یہ لگے کہ یہ میری مخالفت ہے تو اس سے ہمیں کوئی ڈر نہیں ہے کوئی خوف نہیں ہے دنیا ہمیں تانا دے دنیا ہمیں متشددین کہے دنیا ہمیں وہابی نجدی کہے ان چیزوں سے ہم حق کہنے میں پیچھے رہنے والا نہیں ہے اقام رسول اللہ صلی اللہ علیہ وسلم رود جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم دہنورین مدینہ منورہ ساندر برابر رود دہنورین قربانی کرن جناب نبی برحق امس مولوی سبس اگر میون مقتدی سب عرض کر ادبن جمعہ پڑھت واز بوزنہ پتہ وازس دوران گژھن تھود وتھن خطبس دوران دپس مے حض کنفیوژن دپن حض پیغمبر سسلم دہن ورین برابر مدینس مز روز قربانی کرمس مے حض بوزمت رسول اللہ سسلم اسن زندگی من زہی صاحب نصاب صاحب تمو چھ زکات دیتمت کیازی تم اسین واتن نصابس مگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی دہن ورین برابر قربانی کر تمو نش زکات دیتمت زا تم نے نصابس واتمتی چکت پٹھورو تھی شرط دپت قربانی چھ تمس یمس 7.5 تول سونچ مالیت گریس 52 تول چاندی ہز مالیت گریس یہ کتہ حض اونت سے ات شرطس گژھ دلیل آسن داگو اگر علماء ونان علماء ہند ون توتام قابل قبول یوتام نہ دلیل آس قرآن اندر یوتام نہ دلیل آس از حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اک قربانی اکہ عیال کے طرف پتہ اس کھون پانس بی اس کھون باقی گنک وری فرمو تریو دہ والا تھو نو قربانی ہند ماز گر اس غربت اس اللہ اکبر فرمو قربانی ہن ماز کرزو تریو دہ برونٹھی خرچاؤ نش کوشش سارنی گھ ماز پھل گھر وات ات غربت بیوری دس مسلمان وسط پروردگار کرن عیال بارن تیاری پروردگار نڑ مزورن تیاری پروردگار بیوری فرمو ون ہکو ذخیر تیت یس ران تھی گھر تھو دہن دہن کھیتو تل تہس کلوا کلوا کر تھو اخ حصہ اتو دہن دہن ات چھ پرواہ قربان ماز ہکو حض دگت ات کیا پرواہ
آواش ارجی کوتا حض تراو ہے کون مسئلہ چھ پرچھ اللہ تعالیٰ کرن رحم ارجی کوتا حض ژھنو نیبر حض ارجی یت پٹ باقی جانورن ہن نیبر تھی پٹ ات حض مے ون تاز ات ہیکو حض رستہ بنائت رستہ بناوتس کباب بناوتس یخنی بناوتس گوشتاب بناوتس کورمہ بناوتس یہ ژے خوش یہ ژے خوشی تہ بناوس کیاز ات چھن منا ات چھن منا کی مگر ذبح کرن والس دیزن بستہ ذبح کرن والس دیزن بستہ کی بستہ چھ مسکین سند حق غریب سند حق اگر نہ پانو ذبح تگن امس دیزن نقدی زہ ہت منگیا ترے ہت منگیا چور ہت منگیا گڑ گیا پانے ذبح کرن مگر قربان بستہ دیزن ٹوک کی تت چھن پت کہین یور تمیک تھزی خیال قربان بستہ اگر تحصیل جمعیت خاطر جمع کرک ضلع جمعیت خاطر حلقہ جمعیت خاطر سلفیہ ٹیسٹ خاطر جمع کرک رسید تروخا یا نہ تروخا مگر غریب کور چھ نہ کھوالے مگر غریب بیمارو چھ علاج کرن باقی اہداف چھ تم چھ پورے کرن یہ بست ول زی رت پ یل ٹوک ات چھ گژھن تریم حص تل کم زہی چھ ٹوک لگن سیت کم گژھان اللہ اکبر فرموخ ام پت اس اس پان تہ کھوان بی اس لکن تہ کھوان لکن تہ کھوان در وقت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پت یل ون ذبح کر کر ات سیت کرو اقتدام فرموخ گڑ پڑ جو یم دعا ذبح کرنے بروٹ یل زن ژ امس باد تو تور گنڈ کرک تھپ کرس گڑ پڑک یو تام دعا انی وجہت وجہ للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین ان صلاتی ونسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک له وبذلک امرت وانا من المسلمین اللهم لك ومنك ام پت گڑ پڑ ژ دعا ام پت بسم اللہ اللہ بسم اللہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد یل امس راگ چھن یل امس زود آو ام پت اللہم تکبل منی کما تکبلت من خلیلک ابراہیم علیہ السلام وسلام وحبیبک محمد صلی اللہ علیہ وسلم یل یہ دعا پر ام پت ہیکن اویزان کرت ام پت ہیکس باذب تو تور تان الگ الگ کرت ام پت ہیکس باذب تو تور بست ول یہ شو قربانی ہن طریقہ بیاقت یزن میں مشرب گئی سو گو یہ کہ اگر حز اگر کس جانور اس انمت پترو پترو یان دایو جانور او چولڑے ایک سن مود مگر یہ شو غریب امی شون ون دویم انک طاقت امی شو کون مت غریب اش زانی نئی امیر اسوت نعم نئینا انا للہ و انا الیہ اوی شون انی زہ غریب تمی شو خوف آسن یہ شون صحیح کی بلکہ فرموک لا یکلف اللہ نفسا الا اگر چھوئی طاقت دویم تان اگر نہ چھوئی طاقت امیت تھا مے دین نہ کرنے قربانی ہن اجر و ثواب ذات ذل جلال حضرت اللہ قربان جانور اس منز لاگے کین ثابت قربان جانور اس سران کرن کین ثابت یم چیز چھن ثابت کی ثابت چھ دعا کرن ثابت چھ عزت انکساری سان بارگاہ خداوندی اندر قبولیت خاطر زارہ پار کرن اللہ تعالی سندس دربار اس اندر و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.